نكملوا la série d'exercices le cours de travail et puissance d'une force. Alors في هذه الفيديو غادي نشوفوا l'exercice 6 7 et 9. بالنسبه اللي مازال ما شاف لا série d'exercices راه غادي تلقاوها في الانستغرام وغتلقاوها في la description sous forme de PDF. Alors pour l'exercice 6, un moteur effectue un travail de puissance 2600 kW. Alors واحد la puissance اللي كبيره بزاف. Trouver le travail du moteur durant une demi-heure, sachant qu'il effectue 2600 tours par minute. Alors هنايا عندي un moteur. Alors فاش تشوفوا un moteur يعني عندي واحد le mouvement de rotation. Alors في هذا le mouvement de rotation شفنا في هذا الدرس ديال travail et puissance d'une force 3 relations. شفنا بان هاد يعني في الحاله ديال mouvement de rotation هاد le travail d'une force c'est le moment de cette force fois delta theta. Delta theta c'est l'angle de rotation. Ça تكون بالراديون. La puissance في هذه الحاله هي le travail divisé par la durée pour effectuer ce travail. وشفنا la puissance يعني بينا انطلاقا من هاد la relation بان la puissance هي le moment de cette force fois la vitesse angulaire. Alors هاد les trois relations كتحطهم قدامك وانت كتخدم l'exercice كتشوف l'exercice شنو عطاوك شنو طلبوا منك انك تحسب باش تعرف شكون العلاقه اللي غادي تخدم. Alors في question 1 طلبوا منا اننا نحسبوا le travail du moteur وعطاونا la durée وعطاونا la puissance. Alors هاد le travail عندي انا في deux relations. الا خدمت la relation الاولى فيها le moment ما عطاوهليش. Alors شكون اللي غادي نخدم la relation الثانيه. Alors le travail عندي هنايا la puissance عندي la durée. Alors هنا كنعرفوا بان la puissance est égale le travail divisé par la durée pour effectuer ce travail. Alors le travail du moteur c'est la puissance du moteur fois la durée. Alors عندي la puissance. Alors la puissance عطاوها لي بالكيلووات. Alors si نحولها للوات. Alors c'est 2600 fois 10 à la puissance 3 watts. Delta T, la durée, c'est une demi-heure. Alors c'est 0,5 heures. اللي غادي نحولها للسكوند اللي غنضربها في 3600. كنعوضو كنلقاو la valeur du travail. Alors de trouver la valeur du moment constant exercé sur le moteur. Alors باش نحسبو le moment عندي deux relations. اما نخدم هادي ولا نخدم هادي. Puisque في la question 3 عاد عطاوني انني نحسب l'angle delta theta. Alors غادي نخدم هاد la relation هادي. Alors la puissance est égale le moment fois la vitesse angulaire. Alors la vitesse angulaire راه عاطينها لي هنايا. Alors le moment est égal la puissance divisée par la vitesse angulaire. Alors la puissance c'est 2600 fois 10 à la puissance 3 watts. Alors بالنسبة la vitesse angulaire est égale 2600 tours par minute. Alors إلا بغيت نحولها tours par minute للراديون par seconde غادي نضرب في 2 بي ونقسم على 60 باش تولي عندي هاد لا فيتيس اونغولير بالراديون par seconde. كنعوضو كنلقاو لا فالور دو مومون. alors ما نساوش l'unité c'est newton fois le mètre. 3 calculer la valeur de l'angle de rotation pendant cette durée يعني la durée d'une demi-heure. alors باش نحسب هاد l'angle de rotation كاينين بزاف ديال الطرق. اما نستعمل هاد لا غولاسيون هادي يعني لو طرافاي ايغال لو مومون فوا دلتا تيتا يعني فوا لونغل دو روتاسيون ونجبد لونغل دو روتاسيون عندي لو طرافاي عندي لو مومون. ولا نستعمل لا فيتيس اونغولير. الوغ لا فيتيس اونغولير سي دلتا تيتا ديفيزي بار دلتا تي عندي هاد لا فيتيس اونغولير وعندي لا دوري. ولا نستعمل الطريقه الثالثه يعني عطاوني بان هاد لو موتور افيكتيو 2600 تور بار مينوت يعني راه في 1 مينوت كيدور 2600 tour يعني 2600 دوره. الوغ انا غادي نشوف 30 مينوت شحال كيدير من دوره. الوغ غادي ندير الطريقه الثلاثيه وغادي نلقى لو نومبر دو تور. الوغ الا بغيت دلتا تيتا سي ان هاد لو نومبر دو تور نضربها في 2 بي باش تعطيني هاد دلتا تيتا بالراديون. الوغ نستعمل الطريقه اللي بغيت. exercice 7. alors بالنسبه لهاد l'exercice راه بحال l'exercice اللي قبل منه. alors هنايا شنو عطاوني لو مومون دو كوبل بحال alors هاد لو مومون دو كوبل اللي كيطبقوا هاد لو موتور على اون ماشين باش تدور هاد لا ماشين.
Alors, quel est le travail fourni par le moteur quand la machine a effectué une rotation de 300 tours? Alors, هنا عطاوني le moment du couple. عطاني هنايا هاد le nombre de tours. يعني إلا عطاوني le nombre de tours غادي نعرف l'angle de rotation. وبالتالي شكون العلاقة اللي غادي نستعمل؟ هي هاد العلاقة الأولى. Alors, le travail في هاد الحالة c'est le moment du couple fois delta θ. Alors le moment du couple ها هو عطاوه لي هنايا بالنسبة لدلتا θ. Alors c'est 2pi fois n. n هو le nombre du tour. Alors c'est 2pi fois 300 راديو. كنحسبو كنلقاو لو طرافاي وهنايا عبرت عليه بالكيلو جور غير باش ما يكونش عندي هاد لا فالور كبيره بزاف، مي تقدروا تحسبوه تخليوه بالجول. 2. Quelle est la puissance fournie si cette rotation s'effectue en 1,5 secondes? Alors عطاوني la durée، ممكن نحسب la puissance c'est le travail divisé par la durée. alors هنا le travail خصني نعاود نحولو نكتبو بالجول ماشي بالكيلو جول، ونقسم على لا دوري راه عندي بالسكوند وكنحسبوا لا بويسونس. الوغ هنايا عبرت عليها بالكيلووات ولكن نتوما تقدروا تخليوها بالوات. الوغ بالنسبه ليكزارسيس 6 راني نسيت ما حسبتش لا فريكونس. الوغ عندكم اوميغا تقسموها على 2 بي غادي تلقاو لا فريكونس. Alors pour l'exercice 9, un disque homogène de diamètre 10 cm tourne autour de l'axe perpendiculaire au disque en son centre avec une vitesse constante de 1000 tours par minute. Le disque est animé d'un mouvement de rotation uniforme entretenu grâce à un moteur qui fournit une puissance de 1 kW. Alors le disque يدور يعني شكون اللي كيخليه يدور؟ واحد لو موتور اللي لا puissance ديالو سي 1 كيلو. وهذا لو ديسك عنده واحد لو موفمون دو روتاسيون يونيفورم، بطبيعه الحال يونيفورم لان لا فيتيس كتبقى كونستانت. كالكولي لا فريكونس دو روتاسيون دو ديسك. الوغ لا فريكونس قلنا هو لو نومبر دو تور بار سكوند. الوغ هاد 1000 تور بار مينوت غادي نحولها ل تور بار سكوند باش تعطيني لا فريكونس. الوغ غنلقاو لا فريكونس لونيتي سي الهرتز. دو لا فيتيس كالكولي لا فيتيس اونغولار. Alors la vitesse angulaire هي 1000 tours par minute. alors غادي نحسبوها بالراديون par seconde. غنضربوها في 2 بي ونقسموها على 60. 3 la vitesse d'un point situé à la périphérie du disque. alors هاد لي كيسيون راه فايتنا خدمناهم في الدرس الاول. alors la vitesse c'est oméga fois r. alors r c'est le rayon de trajectoire. alors c'est le diamètre. بما ان هاد البوان كاينه في البيريفيري دو ديسك alors غادي يكون بعيده عليه بهاد لا ديستانس de 10 cm divisé par 2. يعني le rayon c'est 5 cm. غنحولوا هاد سنتيمتر للمتر وغادي نلقاو la vitesse. 4 la vitesse d'un point situé à 2 cm de centre. alors هادي كاينه بعيده عليه ب 5 cm. غادي نحسبوا واحد النقطه بعيده على هاد لو سنتر ب 2 cm. alors هنايا r c'est 0,02 متر ونحسبوا la vitesse. alors بطبيعه الحال هاد لا فيتاس غادي تكون صغيره لان هاد البوان ما بعيداش بزاف على لاكس دو روتاسيون. قلنا كل ما كانت البوان بعيده كل ما كانت لا فيتاس لينيير ديالها كبيره. 5 calculer le moment du couple moteur. alors هنا عندنا لا بويسونس عندنا هاد لا فيتاس اونغولار. alors ممكن نحسب هاد لو مومون دو كوبل. alors le moment du couple c'est la puissance divisée par oméga. alors oméga بالراديون par seconde. وعندي لا بويسونس بكيلووات نحولها لوات سي 1000 وغادي نلقى لو كوبل. الوغ ما ننساش لونيتي سي نيوتن فوا متر. 6 calculer le travail effectué par le couple moteur quand le disque tourne de 10 tours. alors 10 tours عطاونا le nombre de tours. alors غادي نعرف انا l'angle de rotation. alors le travail du couple c'est le moment du couple fois delta θ. alors le moment راه حسبته هنايا du couple دلتا تيتا سي 10 تور. لا بغيت نحولها للراديون غادي نضربها في 2 بي. الو غادي نحسب غادي نلقى هاد لو طرافاي سي 600 جول. بالنسبه لهاد النوع التمارين راهم بساط. يكفي انك تعرف لي غولاسيون اللي عندك في لو كور، ترد البال لي زونيتي وانت كدير لابليكاسيون نيميريك.